السلام عليكم ورحمة الله وبركاته. حق أنتي كالله بكل يتسد نفسه يتسدش أمانانش أماناش اللي وتا أدرابيو أنتي دقمو ودنا تكبر سوالش مالك يانتي نقصنو سجود في فكر لبالنجي لليلا كالله وتي بيفكر لبالنجي فكر أزنبرالو يسون تلاك النفنو عند سيد يبالان حق للتوتا يا الله حق للتوتا بتجلم يبالان حق للتوتا تبلوان سلزي أتبدادلو يسو حق مبلات يسو حق المنكات نجبادو أسكرال بياتشوالو زاري لاي عند بتروتيونا عندك فرد بيتي ميكربان በጎን ዳኛ ጋር የሆነ ነገር ያቀብላል። ፍርድ ቤቱ 5 ሰዓት 6 ሰዓት ወይ 4 ሰዓት ከሆነ ፈጅር ላይ ወይ ኢሻ ላይ ሙክት በጊዞ ዳኛው ቤት ይገባል። ምን ለማስቀየር? ፍርድ ለማስቀየር። አላህ የቁርአን ላይ ያለሰው አላህ ገለጸው ቁርአን ላይ ነብዩ አንድ ቀን ሰዎች ተከራክረው መጡባቸው። ምን አሉ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም? ኡሚ ሰለማ ባስተላለፉት ሐዲስ ኢነማ አነ በሸር እኔ እንደናንተ ሰው ነኝ سوني نبي يعرف إنما أنا بشر أنا عندنا أنت سوني وإنكم تختصمون إلي أن أنت أنزل تكراكراتشو تتكاكاتشو تمتالاتشو ولعل بعضكم أن يكون ألحن بحجتي من بعد أفلو ككفلو بتأم بمسرجة بماكرم عند بتورتو بمن نجر بلاجونو يمتال فأقضي له أن يدمو فرد اللتالو بنحوي ما أسمع بمسمو ማስረጃው ያየለው የበለጠውን አይቼ ሰው ስለሆንኩኝ ያሉ ምንድን ያሉ ነው? ገይብን አላውቅም አላህ እስካላሳወቀኝ ሁለት ሰዎች ተከራክረው ቢመጡ እነዛ ሰዎች የተናገረውን ማስረጃውን ጠንካራ የሆነውን አይቼ እፈርዳለሁ አሉና فمن قضيت له بحق اخيه ነገር ግን የወንድሙን ሐቅ ፈርጀለት ከሆነ فانما اقطع له قطعه من النار እኔ ለሱ የሰጠሁት የቆረጥኩለት የጀሃነም ቁራጭ ነው።